ݙینداں، اگر اڄ میرا کریم میکوں ݙیندیں، تاں اوہا صورت ٹھاندے میرے گھر، جیندے توں جلوہ گر ہیں۔ اوہا صورت جا۔ خلق آدم فی صورتی، ہوں صورت محبوب دی صورت جلوہ کر میرے سامݨے۔ میرا جلوہ میں ݙیکھاں، میرا محبوب دی مت بخش۔ اللہ دے بندے، صحابہ نال بغض نہ رکھو، اہل بیت نال محبت رکھو۔ او لوگ ہن، کمینے لوگ ہن، ملا ٹکرے کھاوݨے۔ ہاں سئیں، ٹکرے کھاوݨے ملا دا کیا ہے؟ گدھ دی ݙاڑھی ہے، پیدا کے نہیں۔ او ݙاڑھی دا ملا، نامراد ولی ݙیکھ، علامہ اقبال سئیں بغیر ݙاڑھی دے قطب زمانے دا ہے۔ میرا ابا مستانہ سئیں، بغیر ݙاڑھی دے آندے، ایویں کرے ٻیڑے پار۔ ٻیڑے پار تھی ویندے ہن۔ ہاں جی، اہل بیت ہوندا سخی ہن نا سئیں، سارے ݙیکھو، جو کجھ ہوندے ہن، انہیں ملے دے سرے۔ جنہاں انہیں ملے دے بڑے آویں، ݙتے آویں۔ اڄ او بغض رکھی کھڑے۔ او اہل بیت نال بغض ہن، پیر بݨ ٻیٹھے ہن۔ کہیں توں اجازت ݙتی؟ کہیں توں اجازت ݙتی؟ کہیں؟ اللہ تعالیٰ ساکوں